سلام زخبركم زخبركن تخاتلتنا أبزز لكم والسلام نعكم يخون قتلنا 11 مدرخ تور دي فرانس ملكيتنا زغربنا تحسوا انه برخم كتتال سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا صحاب صوني تروفتا نفسد النهار سينما سمري زغمزي لنكولو زخبركم تخاتلتنا أجمل كيح بحري بسلام أمريكا يوم بمكورا سلطاني آتو ليفينغستون تقله هجراويت غانتا أتليتيكس إيرترا عبتي كاب 15 حملة جميرو كساب 21 حملة أب حفرات منقصات أمريكا زكاية شامبيون أتليتيكس عالم كلتشان 22 نمود دار لومي بسلام أمريكا تيالا إيرترا أبزي عابي عالماوي وددر بخلتي يوتسوتي أكد ساتف بدك تبعتيو بأتليتات قويتو أم كفله أب ماراثون هزكيل تولد ماراثون فيلمون عد ماراثون يمان هايل سلاسي أب ناي سلسته مترو عقبة كبرهم أب ماراثون هابتوم ساميل أبناء 10,000 مترو مرهاوي مبراتو أبناء 5,000 مترو زغمزي لنكولو أبناء دك أنستيدما نازريت والدو أبناء ماراثون دولشي تسفاي أبناء 10,000 مترو راهل دانيال أبناء 10,000 5,000 مترو كتوكليا تصبق عدل نأجمل كيح بحري أبزي صباح ربع كاير توت إنو زلو مبل 11 مدرخ تور دي فرانس تقادمتي كاب ألبرتيفل تبقيسوم أب تشافالير زازم 250 كيلومتر زشفن وددر كسلاس اليوم أبزي كم مبقس بوتا كوينا زلا ألبرتيفل قلب زعبا زاختما مسنعزب ألبرتيفل أب نوسا وراجا سافويا ناي فرانس تركب كوينا نشابعي جزيا مدرخ تور دي فرانس تأنقد زلا بزحي هزبي أبزع عد زقمتو 119,500 كوينهم زبزح من بابروهم كاب حريشا ويني كم زخوني يزقلت أبزع ختما كم زعبيون كم زقمتو نزنقرلهم عبيت هوات سبات كم بعل جان مولين نوس بريفكتر ألبرتيفل كاب 925 كساب 930 زنبرة ميجل بارنير حبراوي بريزيدنت وددر أولمبيك 929 كمون مينستر نبرن كوميشن أوروبا نبرن جوزيف فونتاني مينستر نبر جان لوك كريتر ألباين سكاين أولمبيك شامبيون 998 جاستين برايزز بوتشت بايتلون شامبيون أولمبيك أب 2022 جوليا بيريرا سنوبارد برور ميداليا أب أولمبيك 2018 بال جوجيت تقردا ماي بيشكليتا مارك فينكو نعاقب تقردا ماي بيشكليتا جوزيف كارليتي ميشيل بوبوليت باتريك بيكيو تقرادمتي بيشكليتا جوليس بورغات شامبيون عالم ناي موتور سايكل ريمي دافل كوميكس نتبباوي كالوتن كتقسو يكالو ألبرتيفل مسكلاوي منجدن غولاغولن زبزح قرص مريت تونن حانتي كابتن تتقستي برغت بوتاتات عالمنا ابطغها انيسي شامبيري غرينوبلن ليونن اب ماكل ገለ ካብቶም ዝሃብቶም ተፈጥሮአዊ ዕቑር ሃብቲ ኤውሮጳን ስፖርታዊ ንጥፈታትን ብዝለዓለ ደረጃኡ ንምድንፋዕ ዘላቂ ጻዕሪ ዝካየደሉ ቦታ እውን እዩ ብዘለዋ ዝተፈላለዩ በዳህትን ቅርጽ መሬት ሓንቲ ካብተን ኣብ ብዙሕ ውድድራት ተሳቲፎም ዓወት ከመዝግቡ ዝኽኣሉ ተቀዳደምቲ ብሽክሌታን ሞተር ብሽክሌታን እትውንን እያ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ኣልበርቲቭል 64 ሃገራት 1801 ስፖርተኛታት ን57 ውድድራት ብምሓዝ ክረምታዊ ኦሎምፒክ ከተእንግድ ክኢላን ካብዚኦም ቶም 18 ኣብ ኣልበርቲቭል ተኻይዶም ዝበዝሑ ዕውታት ድማ ካብ ከርሳ ዝወጹ ስፖርተኛታት ምዃኖም ይዝንገረላ ኣልበርቲቭል ዓበይቲ ስፖርታውን ባህላውን ውድድራት ከተእንግድ ዘኽኣላ ብርክት ዝበሉ ትሕተ ቅርጽታት ምዃኖም እውን ይፍለጥ እዩ ኣልበርቲቭል ብመሬት ጸወታታት ስፖርት ዝብል ስያመ ተሸሊማ ሳላ ኣብ ቁመትን ኣብቲ ጎልጎልን ዝተመርኮሰ ስትራቴጂ ልምምድ ምስ ጎረባብታ ቦታታት ኣርሊዘር ለስ ላይዚስን ፌደሬሽን ስካይ ፈረንሳን ማእከል ምድላው ጸወታታት ተባሂላ ተፈላጥነት ረኺብያ ንነዊሕ እዋን ተቀዳደምቲ ኣብ ዙር ኣልበርቲቭል ንእትውንኖ በዳህቲ ኣኽራናት ሰጊሮም ናብ ጎላጉል ታረንታይስ ወይ ቢዮፎርቴን ክበጽሑ ክሕይሎም እኳ ተጸንሐ ኣብ ዝቐረባ እዋን ግን ድሕሪ 10 ዓመት ዘይመልእ ንሓምሻይ ግዜ ብምብጻሕ ፔሎቶን ብምዃን ኣብዚ ብቐጻሊ ደው ክብሉ ጸኒሖም እዮም እቶም ቀዳሞት ነዚ ቦታ እዚ ብዝግባእ ዘጽንዑ ክልተ ፈረንሳውያን ክደምቁ ክኢሎም ነይሮም ኣብ 2012 ፒየር ሮላንድ ነቲ ዳይናሚክ ቅርጽ
ናይቲ መድረኽ ተጠቒሙ ኣብ ላቱሰር ለሲቤሌስ ተዓዊትዩ ኣብ 2016 ሮሜን ባርዴት ናብ ሴንት ጃርቬይ ሞንት ብላክን ኣብ ዝቐረበሉ እዋን ኣብቲ መድረኽ ተዓዊቱ ብሓፈሻ ካልኣይ ደረጃ ሒዝዩ ኣብ 2018 ጀሬን ቶማስ ኣብ ላዚየር ቢጫ ማልያ ብምውሳድ ክዕቅባ ክኢሉ ነይሩ ኣብ መወዳእታ 2019 ቪንቸንዞ ኒበሊ ብሰንኪ ሕማቅ ኩነታት ኣየር ብ70 ኪሎ ሜትር ዝተሓፅረ ንሓፂር መድረኽ ናብ ቫል ቶረንስ ብምዕዋት ቅድሚ ሕጂ ንዓወቱ ዘፍሸለ ቱር ሕንኡ ክፈዲ ከም ዝኽኣለ ይርስዕን ኢጋን በርናል ኣብታ መዓልቲ እቲኣ ንቢጫ ማልያ ብምውሳድ ኣደልዲልዋ እኳ እንተነበረ ክዕቅባ ግን ኣይከኣለን ተቀዳደምቲ ኣብዚ ናይ ጽባሕ መድረኽ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ 152 ኪሎ ሜትር እዮም ክሽፍኑ ተበጊሶም ኣብ መበል 16 ኪሎ ሜትር ምስ በጽሑ ድማ ኣብ ኢጅበል ዝተባህለ ቦታ ቀዳመይቲ ናይ ኢንተርሚዲየት ቅጽበታዊ ውድድር ተሰሪዓትሎም ኣላ ስለዚ ኣብ 10 መድረኽ ነጥቢ ዝኸሰሩ ናይ ጂስ ተቀዳደምቲ ኣብዚ ብጎልጎል ዝፍልም መድረኽ ናይ ፈለማ ቦናስ ነጥቢ ንምኽሳብ ናይ ምትልላኽ መንፈስ ከርእዩና ምዃኖም እዩ ኣቐዲሙ ዝርዳእካ እዚ ክሳብ 50 ኪሎ ሜትር ጎላጉል ዝዓብለሎ ቅርጽ መሬት ፔሌቶን ብቕልጡፍ ናህሪ ማለት እንተወሓደ 65 ኪሎ ሜትር ኣብ ሰዓት እንዳተወንጨፈት ክትጓዓዝ ትጽቢት ይግበር ብድሕሪዚ ኣብ መበል 53 ኪሎ ሜትር ቀዳመይቲ ናይ ዓቐብ ካታጎሪ ተሰሪዓትሎም ኣላ እዛ ቀዳመይቲ ናይ ዓቐብ ካታጎሪ 4.3 ኪሎ ሜትር ርሕቐት 8.2 ሚእታዊ ድማ ግራድያንስ ትሪ ዘለዋ ብምዃና ተቀዳደምቲ ምስቲ ዝጸንሖም ተዛማዲ ናይ ጎላጉል ጉዕዞን ምስ ተሓፂር ኪሎ ሜትር ምዃናን ወላዳ ትርር ዝበለት ትኹን እምበር ንኹሎም ናይ ዓቐብ ተቀዳደምቲ ድሓን ዝኾነት ብምዃና ኩሎም ኣብ ጥምጥም ክንዕዘቦም ብዓብዪ ድማ ካብ ኣስታት 30 ኪሎ ሜትር ናይቲ ውድድር ጌና ፔሌቶን ዓባይ ጉጅለ ኣብ ጎላጉል እንከላ መጥቃዕትታት ክወስዱ ክንጽብዮም ኢና ካብዚ ንድሓር ፈታኒ ቅርጽ መሬት ናይ ዞባ ዘጋጥሞም ተቀዳደምቲ እንትርፎ ዓቐብን ተዛማዲ ቁልቁልን ብዙሕ ናይ ጎላጉል ጉዕዞ ኣይከስተማቕሩን እዮም ብሓፈሻ ዛ መድረኽ ሓንቲ ናይ ኢንተርሚዲየት ቅጽበታዊ ዘጠቓለለት 4 ድማ ናይ ዓቐብ ካታጎሪ ዘለዋ ብምዃን ናይ ግዜ ኣብ ዝቀዳደሙ ዘለው ተቀዳደምቲ ብዙሕ ዘይተኸስብ ኮይና ትርከባላ ስለዚ ናይ ጂሲ ራይደርስ ካብ 50 ኪሎ ሜትር ንድሓር ብዙሕ ዓይን ካሜራ ዝቆጻጸሩ ዘይኮኑ ክኾኑ እዮም ኣብ ሳልሰይቲ ተሰሪዓ ዘላ ናይ ዓቐብ ካታጎሪ ታ ዝበዝሐ ሸፈነ ዘለዋ ናይ ዝመድረኽ ዝኾይና 17.7 ኪሎ ሜትር ርሕቐት ዘለዋ ብተወሳኺ 6.9 ግራድያን ዘለዋ ኮይና ኣላ እዚ ዓቐብ እዚኣ ኣብ መበል 106 ኪሎ ሜትር ናይቲ ውድድር ትርከብ ኮይና ብድሕሪ እዚ ትተርፎም ናይ መወዳእታ ናይ ዓቐብ ካታጎሪ ኣብ መዛዘም ሕንጻጽ ናይቲ ውድድር ተሰሪዓ ዘለያ እዚ ዓቐብ እዚኣ እውን 11.3 ኪሎ ሜትር ርሕቐት ተወሳኺ 9.2 ግራድያንስ ትሪ ዘለዋ ብምዃና ኣዝያ በዳሂት ዓቐብ ኮይና ብሓፈሻ ነዚ መድረኽ ሓንቲ ካብተን ኣዝየን በዳህቲ መድረኻት ናይዚ ውድድር ንኽትከውን ጌራታላ بحفشة تقدمتي كاب مبجس بوتا ألبرتيفيل 324 متر لعلة صفحي بحري بالراخة تبجيسهم أب مزازمي بوتا تشيفالير 2413 متر بالراخة يوم كركبو سلازي أبزن كلت بوتاتات زلو فللي بالراخة تعزيبنا كبدت نايت وددر كساب كندي مخانو زت أجمع يكونن زو وددر زي كاب فرق معلتن ربعن مالت 10 تغلتن 10 تحموشن فليمو 10 شديشتن 4 كزازم أستات 3 ساعات 35 دقيقة نوحات كيلو تثبيت يقبر زخبركم تخاطرتنا نايلوم تحسنا أبزي زازم لايك شير سبسكرايب أي تحمق ندابلنا نسانبتكم سسنين عخم سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوس دستا صحاب سني تروفتا نغسل النهار سينما سمري عب سينما سمري تدعو مزنك نوري وعاما كوميدي دراما لا لا وزاتا سبورت فيلم